نا۔ انتے اندر، انتے کمبارا دا جڑ گیا۔ اندر۔ روڈ دا دومی سیمی روڈ میڈیا رے روڈ دا۔ ہاں، ہاں، ہاں۔ یہ مدینی ویل نہ کھیلا۔ ساڈا وی سوہنا جیا یار، یار۔ بس کوشش آئی ہے دیکھا، ہے نا؟ سلامت بات ہے سنگت، جی بات ہے یار۔ وقار بزدار ہے میرا سنگت، ٹھیک ہے، درا ہے، صحت ٹھیک ہے۔ پروگرام ہے، تیاری ہے، لوگوں جو پروگرام ہے، سنگت اچھے والے ہیں۔ ٹھیک ٹھاک ہے، ہر میرے ہیں۔ چھ جڑ گئے، ہاں، تو ویسے اتنا۔ اچھا، میں چھ جڑ گئے، نہیں جڑ گئے نا۔ اچھا۔ اور تو پورو شک۔ ہیں؟ شک کو نہ کو۔ بس صحیح متا چھنے ہاتھ پہنچ جایا۔ ہاں جی، گھر آ گیا، تھا بہت ڈوبو کو دیکھا تھا۔ ٹھیک ہے نا؟ ہیں؟ اے کاکا، تھا ڈوبو کو چھنے ہاتھ کو۔ بس نیت نہ دیکھی سکتا۔ وقار بزدار ٹھیک ہے سنگت، ہر میرے سلامت بات ہے جند، جی بات ہے یار۔ دل بر ترا دروئی تو بے وفا نہ۔ ہاں، جوڑ دے۔ سلام سر، سلام۔ اگر کل نا وقار بزدار نہ سنگتی، اگر کل سلام آ دے گیا۔ ہاں، میں سارے مر کا سلام ہے۔ سارا ڈیٹا کٹ کے لیتا ہوں۔ ہاں۔ اے نوکراں وقار بزدار تئی فرمائش جگہ اصول نہیں یار۔ دین دنیا شدا ہوشی ماشتا۔ دین دنیا شدا ہوشی ماشتا۔ کلیں تھئی عشق نیاما فنا بیثگاں، کلیں تھئی عشق نیاما فنا بیثگاں۔ اودا تھو کھندثو دیم سارا کھدا، اودا تھو کھندثو دیم سارا کھدا، ادا کلانی سجدہ قضا بیثگاں، ادا کلانی سجدہ قضا بیثگاں۔ ادا جائے تھاں دا اسی دے والا چائے پیالہ والا ورے چورو چا۔ اچھا، چلو ٹھیک۔ ٹھیک۔ اوکے۔ او میں ڈٹھے سمندر، سمندر دا پانی ہوندا اتوں ولدا پیا رہا۔ ہاں۔ ایشیا راستے رش ہے بے وقت یار، ادا ٹائم لگے۔ ایشیا رش ہستے ہر گندے سے سلاہیں جزے بگا۔ محمد حسین منت واروں سنگت، سلامت بات ہے، وش بات ہے یار۔ دا کمبوتر گروں چیے بزمیش بوں، دل گوشے ہمیشانی چیٹا کنوں۔ مال مرگاں گو گنڈوں دلا سنگتاں، مال مرگاں گو گنڈوں دلا سنگتاں، باقی مردم تا کل بے وفا بیتگاں، باقی مردم تا کل بے وفا بیتگاں۔ شاعر جاوید بلوچ تے نوکراں داد اسپیشل فرمائش ہیں۔ شاعر جاوید بلوچ معصوم یار فرمائش ہے سنگت۔ منت واروں سنگتانی، سلامت باسے۔ وعلیکم السلام۔ سلام بھائی، جی واسے۔ منت واروں سنگت، جی واسے۔ او جی واسے مئی مستانی، جی واسے مئی مستانی۔ سعید بلوچ ہے فرمائش ہے، پیش لیا یار۔ او جی واسے مئی مستانی، جی واسے مئی مستانی۔ مندری باں ما ونگا باں یا کنگڑ باں تئی دستانی، جی واسے مئی مستانی، جی واسے مئی مستانی، جی واسے مئی مستانی، جی واسے مئی مستانی۔ محمد حسین کمال مہربانی ادا، سلامت۔ جی واسے سنگت، جی واسے ادا، شاء اللہ خوش کاں یار۔ ٹھیک ہے، سمندر سے آج بلڈنگ بڑی ہوتی ہے۔ بڑی کھڑی ہے، پتہ کیویں بڑائی نے۔ ہن ذرا یہ تو پورا جے اڈے، یہ کیویں بڑا ہے؟ ادا انگلش ہے، پتہ نہ چی لکھسی، کوئی سمجھا نہیں۔ کمنٹ یاد کریں، کوئی سمجھا نہیں، کوئی چیز یار۔ بندہ اندروں بیٹھے۔ محمد حسین منت واروں سنگت، جی واسے۔ دوسرا نا، ایک بندہ ہے۔ ہاں۔ کچے کہہ رہی ہے۔ تو سیدھا پہ اگلے دوار میڈیا دے۔ ایک بندہ تو اتنا وکٹ ہے۔ جی واسے وقار بزدار منت واروں سنگت، بس۔ جی واسطے جلسہ ہوئے، غزل زبردست ہیں، اسٹیج ماحول وال نہیں ہے۔ ارے ترائی بندہ بند کے واپس آ گئے، ترائی بندہ۔ او نوکر باند وتی یارے، گٹے نا ڈوبر دارے۔ او نوکر بام وتی یارے، گٹے نا ڈوبر دارے۔ قربان ما اللہ ہی سونا چکر مئی جانی۔ جی واسے مئی مستانی، جی واسے مئی مستانی۔ او جی واسے مئی مستانی، جی واسے مئی مستانی۔ جی واسے شاعر جاوید بلوچ، سلامت واسے۔ او تراں کھاواں تئی شارا، دلڑی خوش ہے تئی پیارا۔ او گڑداں کھاواں تئی شارا، دلڑی خوش ہے تئی پیارا۔ طاہر جلدی بیائے تو مارک بھی گئے ارمانی۔ جی واسے مئی مستانی، جی واسے مئی مستانی۔ اے سنگت دھند ہے ماحول نو دا۔ اے ہر پلوے دھندے جنجاڑے است سنگتاں۔ Thank you, thank you. Thanks friend. سلامت باسے سنگتاں، جی واسے۔ پہلے دیکھو۔ مطلب مر گیا تو سبھی ذمہ داری کہنے کو اپنا ہی۔ ٹھیک ہے نا؟ 6 مہینے لگ کے ہمارے میں دستخط کر کے دے۔ ہم تم سے ہوا ہے پیار، ہم کیا کریں؟ ہم تم سے ہوا ہے پیار، ہم کیا کریں؟ آپ ہی بتائیں ہم کیا کریں؟ ہمیں تم سے ہوا ہے پیار، ہم کیا کریں؟ آپ ہی بتائیں، ہم کیا کریں؟ ہاں، بچ گئے بس، وہ کروڑ پتی دی کیا بن گیا؟ اتنی باری جرا گئے نا، بس ترے مہینے کروڑ پتی۔ بال دکھاؤ سے، آپ دکھاؤ سے، بال کا بال۔ جانے کس چیز کی 3 کروڑ کیویں؟ 3 ارب۔ کمی ہے ابھی۔ 90 کروڑ تے ایک مہینے دے تنخواہ۔ کوئی تازہ ہوا چلی ہے ابھی، دل میں ایک لہر سی اٹھی ہے ابھی۔ ادا اے سارا شانہ فقیر وی، طبلہ ماسٹر استاد شانو خان، جیویں توں۔ سلام تھی گیا مرکا سارے کو۔ وسدا رہویں شہر۔ چڑھ ونڄ، چڑھ ونڄ، چڑھ ونڄ۔ بند کیتے سے۔ اچھا ہے۔ اے پلازہ ہے وی شہرا۔ نہ یار، نہ۔ نہ۔ ادا ایر گرے ورے سنگتاں در کلاں دا اتھے ادا اے۔ لگا نما واٹ۔ اچھا۔ ونڄ بھائی، ونڄ۔ جل دیں۔ جی واسے سنگتا سلامت واسے، دا وش واسے یار۔ بند کر دیا آپ نے۔ ٹھیک ہے، ہے نہیں کوئی مسئلہ۔ محمد ساوانی میں پاتا نیٹ کریں بولا۔ سنو۔